حلوہ تیار کریندے پئے ہیں 15/5 والا، وچ چسݨی ݙے، پاݨی شاݨی لڳ ڳئی ہے۔ ماشاءاللہ، ہوا ݙے، کیا بات ہے۔ ہاں بھائی، اے ایندا چینی شینی رنگ شنگ ہلا پئے۔ شادی تے آئے کھڑے بی ایل چنگی تے۔ شیخاں دی شادی، شیخاں دی شادی۔ پولیس انسپکٹر دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ اے گریوی چڑھی کھڑی ہے مرغے دی، پیاز نکلے پئے۔ اے آ ٻیٹھن ابرے ہونی روٹیاں والے، گلشاہ والے، روٹی تیار تھیندی پئی ہے۔ ماشاءاللہ، کیا ایندا پتر ہے گرو سینئر۔ اے ورکا ٻیٹھا میرا۔ جی ہاں۔ ناشتہ تیار تھیندا پئے۔ چاہ شاہ آن ݙتی سی لالا صاحب کوں۔ ماشاءاللہ۔ گوشت تیار کریندا پئے وے۔ سرکہ شرکہ لڳا پئے، دھلائی تھئی پئی ہے۔ چار بندے سپیشل لڳے پئے دھووݨ واسطے۔ بوٹی لالا صحیح صاف کرایا نا۔ سر کیوں لکائی ٻیٹھا اوئے؟ مسالے لیندا پئے۔ آلو بخارا لڳ ڳئی ہے۔ ہاں، او 2-4000 روپیہ گھن کے تے۔ ہال دے وچ کھڑے ہیں تھائی۔ مین شادی ہال وچ آئے کھڑے ہیں، پتیلے شتیلے دھوتے پئن۔ باقی اڄ ہݨ پکائی ہے، تقریباً 1000 بندے دا پروگرام ہے۔ تو سامݨے ݙیکھ ڈھڳ لڳا پئے پتیلاں دا، سدھے کر کے تے ہݨ گوشت بݨیندے پئے تے اڳلا وی لوک ݙکھیندے پئے تھاکوں۔ اس ہال وچ۔ المین شادی ہال وچ۔ اے پلا دی یخنی، یخنی واسطے بݨائی پئے ہیں۔ ماشاءاللہ، سالن چڑھا کھڑا ہے۔ عتیق حسن سالن تیار کیتے پئے، ماشاءاللہ، کیا بات ہے۔ اے سارے دیکھ تیار تھئیاں پئین۔ جی ہاں، صحیح تیار۔ ݙو پروگرام ہن ہال دے اڄ۔ جی ہاں، صحیح زردہ چیک کرائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ اور زردہ چیک کرائے۔ اے زردہ تیار تھیا پئے۔ ماشاءاللہ، کیا بات۔ خادم۔ ماشاءاللہ، کیا بات ہے حاجی صاحب، کیا بات۔ چٹیاں پڳاں ٻنھ کے کھڑے ہن۔ سامان لݙا کھڑا ہے۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لکڑیاں والا نا، ہک کرے تو۔ السلام علیکم، راجہ مظہر۔ اڄ اساں ڳئے کھڑے ہیں، کوئی خیر دا پروگرام ہے، چݨاں دی دیگ شیگ بݨیندے پئے ہیں، چݨے دیسی ابلے پئے ہن، وی آئی پی نظام ہے، مسالہ جݨا بݨیندا پئے، ٹماٹر کٹے پئے ہن ہک دیگ دے، چاول پسے پئے ہن، کچی دا پلا ہے، اے دیگ چڑھی کھڑی ہے۔ بی آر روڈ بکھر الہادی کمپلیکس دے نال کھڑے ہیں اساں اڄ۔ جݨا استاد لڳا ودا، مسالہ شسالہ بݨیندا ودے۔ لائک کرائے، کمنٹ کرائے، فالو کرائے، فالو بیک کرائے۔ تھوم کٹیندا پئے جݨا۔ اے سپیشل منگایا سے لئیے چ کٹݨ واسطے۔ دیگ چھولے اساں پا چھوڑن۔ بھونے آسی تیار۔ دیگ کوں پاݨی شاݨی لڳ ڳئی ہے۔ پیاں استاد روٹیاں والے آئے ٻیٹھن بݨاوݨ والے۔ اٹا شٹا ملی پئے، گوندی پئے وے۔ اچھا۔ اے استاد نواں کنے منگوایا ہے؟ میں کہا استاد نواں منگوایا ہے۔ چاہ میں پیاں۔ چڑھا کھڑا ترے دیگاں۔ ماشاءاللہ۔ 15، 20 دیگاں سالن دیاں۔ استاد چاہ پیندے کھڑے ہیں، کیا بات ہے، واہ بھئی واہ، ماشاءاللہ۔ گوشت موشت سٹی پئے دیگاں وچ۔ اے لیبر آئی ٻیٹھے ٹینٹاں والے استاد۔ بھا ٻلدی نہیں پئی، اوکھا کیتی کھڑے یار بڑی۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اے ترے دیگاں زردے تے لائی پئے، گیس میں نکلا پئی ہے۔ استاد آئے کھڑے ݙیکھ کے، جھٹ پٹ استاد آئے کھڑے۔ بعد ہی ایڈٹ تھی کے لڳ ویندے۔ سلیم، اوئے سلیم بلو۔ کھڑا چاہیے، کھڑا چاہیے ہمارا۔ اچھا، ہاں، سنگت اپݨی جاہ تے، تے علاقے دی خرید ہے کہ کوئی نہیں چھوڑنی۔ کوئی نہیں چھوڑنی۔ ہاں، اے اعلان کرا رہے ہو۔ ماشاءاللہ، کیا بات ہے بھائی، گڑدھال مچا رکھا وی ہو بھائی۔ سنگت، سنگت، سنگت۔ علاقے دی خرید نہیں چھوڑنی۔